السلام عليكم ورحمة الله وبركاته والسلام دمان أصحابتي دقالية أصحابتي دقالية ستين ما في عنتين من نبس قبتين إلهي إذن كيس ويدي رجينا عمل كستو أدون كجوكتان إي سور دوادة نو سور دوادة خيري فرحة سور دوادة سكسو نقط كلو ناكسن أقيار تشرفت له وما موانا إي مركلة كور أم قيلين كرا حل الدنبئي تهين سودوادا دي رجلين وناكسن ماشو وميل دقيسي وميل دي رجلين يا وميل صاحب ميل دعنا الله كيالا أفكينا وحسن الله كيالا آمين أما الله كيانا سودوادا ويلكم حل دنبواي هذا ودالنا هذا الكيغة دوسكو يعياني إيوقات سودوادا ويلكم ولالي هلو صاحب يالو انت تشانل كفردي دور تكون يكو جيري غرالي هذا قفل بو انتي يقدر دقيسة لغيابا انو اسككيسو هذا قاسان وحنك هالله دا وحكا فهنتان een waa idii soo noqonaa insha Allah qolka waxaan fadhinaa haajimuu aha gabdheen aan haaska ahayn ee qolkan fadhiyo ardadii hore waa dugtiin qolalka dhan ay iskaga jireysteen marka adeegyada qolkan soo galo adinka malihiin hadaartin waa fadhi kartiin inkeysa odagina meel kale idin kaga nool yahay keydka gashta haday sheeko idin socoto adeeg waa heli kartiin laakiin adiga adinka cunaysiin maaha okay qolkan wixii soo galo wax dhifa la qaadan kartaan haajiga marka haday noqoto xataa wixii qolka aad ku aragto inaad tiraahdo okay maamo waxaan cuni karaa anigana ma qaadan karaa yeah markaan isma qalno i weydii hadii kale ku sugo qolalka dumarka ee maashaalla bata ee balaartay waxa adigana cuni kartid waxyaabaha qaar kood qolkan dad badan ma joogan intii xaasa fadhido laakiin ardadii hore qaar fadhiyaan ilaa niliga ma xirin waad ogtihiin programada dhan qolka kale ku arki kartaan dabalaan ka dhiga hadda waa aragteen qolkiina kale xaanta macaadid waxa faa'iido ku keena ayagana gooni ugu dhiga laakiin adeega soo socdo rag oo kaliya ah haygu taabanin okay we don't want the men hormone inuu nagu bato ya hormoon ka ragin nagu batam rabo marka insha Allah ha taabaninaya he calaamadas hortiina taalana oo u yeelaya haajimuu iyo tik ha igu taaban haajimuu iyo tik meesha ku aratid karoor laakiin da haajo haysatid ya ilaahay waa leh fiiso anyway fa faahinto isku soo noqdoona waa kaasa hadda iska xireysid qolka waa welcome ii sheeg ana dhinaciiga aan ka xire haddaan xireyna kulli xaq u leedahay urursoo laakiin ma lagu diidan xataa da sheeko ku socoto maalinta xaas noqoto ilaahay idinkiisa la soo kala bixi doonta qolka iyo howlihiisa laakiin hadhow da tira kor waagi aan fadhiyo qolka hee xaas ma aheen haye hadda xaas noqdo qolka adeegiisa si no ma ka yeelay was dagaalaynaa ani adiga soo waa joogi kartaa laakiin waxyaabaha qaar indhaha ka dadbo ila garo inkasta hadda saa'id ahayn laakiin ayaga loogu talagalay weyna ku qoranta hadaad luqadda ingiliishka akhri kartid in loogu talagalay haajimuu anigana calaamada hoosan ku saaraya tikta fiirso insha Allah so dhawaada welcome qolaa iga dhageysataan bo journal kan fadhina sidoo kale saaxiibada fadhiya soo dhawaada welcome hadalkayga degdeg waa limadoo leh videoga madama waqti dambe ay tahay aan caawa dhinaca hoos ka shaqeynay hadda iyo dan faa'iideysi wanaagsan dhiirigelinta wax badan idin ka anfacda waa hadda tala qaadanaysiin talawaati ilaahay qofkii talada qaadanaya soo dhawaada okay haddii aad tihiin xaas ilaahay baa bixiyay ilmo la isku diyaarinaya uur la qaadi waayey waqtiga socdaa waa qaali hadduu tago ma soo noqonayo fadlan haddu ku talagalkaaga ahaa inaad taran hesho isbaara hubsiina halaala siista infertilityga waxaa la dhahaa waa 50-50 okay konton iyo konton annaga waxaa noo sii siyaadaa in raximkii laga rabo leebalo badan oo hormoon inay u saxan yihiin laakiin carareyaasha ugxaanta waa same haddii carareyaasha daciif yihiin uur qaadista way adkaataa haddii ugxaanta daciif tahay sidoo kalena sidii la sheegay ugxaanta uur qaadista way adkaataa marka aabba caafimaad leh sistemkiisoo dhan shaqeynayo ayaa uur loo qaadaa iyo hooyo caafimaad leh oo sistemkeeda shaqeynaya ilaahay baa bixiye marka waxaa jirto inta badan
إن لسوق الضو حاجة دريالك اللي جربي يوح قبت كيسة نينكيو عافي ماد قبو أرمها هو لها قويسك عادي وقودن كرو واجبات كيسة إلا قرب بوحا لقيا بي إنو حاجة في التلتيق ولو كيحي مركا مالا ديه كرو وحا اون وحكا قربينهين وذاتك مركا اون المعركينو يا عشر كيسة لذكرين أيوغو عشر كودة قبتا عشي إيه أي حلقة يا با عرياش إن التبر لحين مركا داد بدن وحيكو قلدمين محاكا قلدن عافماتك قود واردك وضاقي واقب تاعشاي وسيستم كيسا هو أوكي ياه مي بوا حقيقة أنا غانا وحا إنت بدن توشك اسفوقو إفنا هدي عادي لواي هورمونكا دو قلقل سينيهاي أو نلغوشاقي إن إلما هدا سوري دينو كلا ورقادة سادينو أدك توكلا وحيابا هساول والكينو dad badan oo xataa waxa jira ama gabdho badan oo xajir caad u saxantahay oo u maleeyay wax walba u saxayeen waxbana inuu u saxsanay caadaduna ay ka tahay fundo weena si qalab qaadanaysa iyadana ma ogaa karto marka ilaahay baa wax ogey baarista labada dhinacba waxba lagu ogaada ma haddu marka kale waqafka iyo haddu rabo qofka haddu rabo no problem ma shaada fadhi haddu marka gasacadaas karaan حداد نحضو براروكتو قلقشو محالا قاقارا مركاس نحواي مدح مدهو لغا ما سفروا يا نبقي بابون يصاف لكن انتي وحكو في عينيهينا الغودة بقبتا لما السوق انتي طايرادك عبريق لان مركا رقنا ترتيب هلو فانسيو حانا لصوبارو واي رق انت بدن وحال اسكاقي الوبا ايق الرحمكو مجرو ديك جوكتانا بلغو البلوغة مفرديو اوكي اذيقو حلقو ايدينا عادها الدوي ذا أورنا هذا الحين حاسنا عطهاي وضجنا أسئلة جوكتين جماعة أنا أودعه دناوه يعني قبر أور لا قبر حاس حتى وجرنا ما ليه كرتوا هدي جرت على ولا واي قرط الجسر نرجع ده ضدنا حاجة حتى جرت هذا قرية إيه الكود إنتي وعن وابك ما ليه كران هاي حد ما صار ده على ما خاطه وابل وهر أردابه مركا أنجا تاس واي دينا وحينا واحد سكم وقضواي إلا أنجا إلهي نقرك برحمك مركا ييدين لو ماني حاج معو هدي وحي سدعي فيهين إن شاء الله سلو أغادة غور غور هدي وفي عينيهين وابا ماشي لقربي بقى وفي عينيهين مركا أيغو حالغا فيريا أوردكا تيرادا عافماتكا قارا أبنورمالا وحيابا حاصودن أوكي قولكو وحي ذي تالا نفق هرتين تالو نفق ذان لين عيب بضان ايكا عاو ساحا جمعو هرمونكا دارينكا عرارياش تيردو ذا عافماتكو ذا لين عيب بضان ايكا عاو سا حدا ريسيشكو سميثينا دبعان وسوء غان دون تا ميالا بضان ايكا انفعضو حدو استعمالو او كدكتو جدولهان وحو استعمالنا حركاتكو ودريمي دون تا ان شاء الله انتينا تقانو إنو حاجق وحيث اللو يهين إذي سيفي عن نفقدا وحالي رادا هدنا سيابك لأو أنفع دا قاسهان ياه كورو قادستا سيستمكا أوكي أنا وحان استعمالنا وحلو يقين تومش كاربهيدريت بريثي باسو سو رق بضان وحيكو دليلين يهين إنين ماركينو لابل كي لقربي لنعكست إلا قرطة إنان كيهين وحوغا ناقص وجر إلا قرطة een karka qoyska soo qaadan doontiin afgaan jugs kusineena haddii ilaahay ka raali noqdo marka dhinacyadaas waxa waaye een boost ya laga heli doona insha Allah tabarta guud caafimaadka quruxdii hanaanka energyga iyo hawlaha een qoyska ee fertility-ga ila garta een haaji ka maqan ha isku seenin ha u dirin lag haaji wadan kala kaaga maqan inta u gadid ha u dirin waadi kala haaji waa bood booda laanta abaar waa ila garo inta smu dhaafay hadalka okay khayr badan iyo farxadan ilaahay noo wada weydii dhamaan een maalintii hal mar ku filan ha uga badin hadii kala waxa waa qabtay isha kala dhici karto waxaanu tabarama igu dugnid amal marka tartiibtaada ya insha Allah nafaqooyin kala oo xir saraan oo idin soo socdaan intiin soo baarto spamka soo baartay oo waa low lagu yiri ama waa damage lagu yiri ama maba gaarayaan ukunti meel dhexe ku dhimanayaan la yiri nafaqadeedii waa insha Allah nafaqooyin kala oo idin soo socdaan caafimaad ku cuna ku caba ku ceesha walka haajiga looma badni inta badan aragtay adinka xogaa xog idin saara laakiin waa iimaaneena haway madama
تير كيس لو باهي هي اما لو بدا تير بلو باهي حاجتي حاجه و وعابنينا اما وعاوننا الى هيدن عاويه سو دو هذا و بروجرام كينيدي رجلنت ان شاء الله حافي ماتك ماشي قد جسني سنه وقلك حاجه معو دنك كرنا وا شانل كيني مام واني صاحبه سلام سره دمانتي عافي ماد الله يدي كو درو دريالك وا انو اي اديك كلا هدو الهي كرال النقضه سو دو هذا ويلكم كارك قويس كاني وحاسو قلن دونا فرايدي ذا هدو الى ايرادو هو لبضن اني اقو مقيني واقهي وصو ذا اديك ايدي مقنع ايان دويتو حكا دعاي ان امسون كحوغا اسدردر مدام مميا لبضن ودب كدعاي در بضن ينفق بضن وليه اللي جري لواي دقال اد وحن وفول حن ادون كسعضو وحيابا بضن امسون كمروال بوده هايا مهايو مركا إيميل لبضنا جي غريناي عن دلبات كسوغناي ويسك صوت بردعين وحضو مليسا مادامي كمبنيال أحايين و قنع سيقود إيتهاي أذيقي حد ديرو صون نقونو يا إن ستوك أما وحي حايين بديدو ذا مركا مال مدويتو أد أي وحبضن حيو دهين محاينو و أذين كيدين فيعان إيهو لها دو دو جسي مركا وقوريو أذيقي بضنا حد أول غرين لغردقي كفا إذيست إنتي حاين دونان منقانو ساعة نغرير دبيب وجرنو ويتن أيادد بضن أو كوجن سمييو أما سيستم بضن بو وجراء ويتن سو دوتك قاروا أدركتين حدين وحي هاي سنين لحاك تيسي أرسدان باي دا تايم إنا فقد اتماده نب فلدنتي لي هنا كبضن سوما سو واكا ديار جروب إن شاء الله مركا هيسكي لو بنين هدا قول كاني قدقي ستان اما جانالك نفقد الريوكي واد ديار قاسهان قبل يانسكو ديارين اولاد الهي بابحية بريكارك سوقات سلام سريه دمانتي وإذ سلام ايا اذيقان حاجو معباسكالي سلام عليكم اوكي عافي ماذا الله قدر رير دبي برير دال انتين انت فرددو ان شاء الله قولك حاجو معباسكالي انتين ممبركا كأه انتي نكله جست الدمر كا البرنامج كويس كده دوجي أذيعي نكله انقلينا قرار كني كله هد إلهي كرال نقدو so the weather welcome وعد سلام عيا هدي مرول بعد كوسو العليو كود عيسى هذا عافية ما تكعلت كقبتان أما أكو تبيسان أما تهم بإذن هايو خبصينا على السيستا so هو بي عافية ما تكينا إيه حالك دكتور بالانس so هو بي هدي نل ده هو حبي مجنان حيث ديغانين ايانتا جنبالا لسكتورا ترانك مدوغي ترانك اسلامكي ادونك لمرابو اكسبت هادا دول اسلام كو نوشا هاي دياس اسلام كو ترانكيسا والاقا دانيا لكن هادا قربا جوكتو هوري سومالي حيوتري ان دا قران شو ايو اقلي غالبا لماركو ترانكا اغو حرابا مالي عذار رابا الاها رابا اسلام كاكو رابو سو ياه نفتا هادا رنتو شاك اقتر برايب دا تك اسو صوبار مدة كلا حدا المكو جوغان لغولو مرابا إنا تران هشو إنا في السناف هال لابو سدح واحي ستا أردنا موت كوان ليو كوري واي أوكي بكوس داد كانا لجوغنو وحواي نلشو در راحة الدنيا واي أناق لكن نلشينا وا انتهو عيالة عافي ماد قبطو بارين صالحين الله نوغدي وحنو ترو أيقو اسكو ترو اسلام كو ترو داس اكزاكلي فكرة دينا دمانتين إلما ريسن كلودا لاو حيتا إن ما عرقت بري مركات حوق جريسو إلهي إنو مارت كاغا ديو خويكو غرب قبر لها مركا مبكا درق نجامع دينيوا لكن تاس أنا غي سر إنو تهي أيها مرابان هل بيبيا دي هستان إناف حدا مسوليات كالقادي كرتد مكولار سوقادي كلينا مأي سوقادو أما عنوغ مسكيني كصدقية سلاعك تاذا جارتية وحسي إلا مالا دلا أيها مو أركان نسسري إنفاكت اللوغويو أركان إيو اللوغحرن كما دواء فكرتي كما هو لدي تيكرتي المهي واقرش وقتي كاربا ومسوليت لنا عياء الدنيا راحة دي اي كفيريان لكن انا قوة دركتين كما بقولنا مركا الهي هبوكسي قلبي جانا انت المرادي انت كل راد جوكتو الهي بريا دعيسة سنفقية دذالة الهي دوكو قولي دذال كاغاني ما هذا إلهي بيقصبنا تألّا بي صمج غير بضني فرحة ذان إلهي نوذ ويدي دمان إنتي نمين بركا وابتيهين تقاقلك حاجة معو أذيك كان حد إذين وضو عافي ما حاجة قاقعنا
هكو عبو إلهي نداو هاو قدر آمين إنتي نربتيني ممبر نقطن نمبر دانا فرتين تلاريكتا لكن لما شقي قفان آلة ديك أذيغانين أذيغانا دياري وا إنستوكا ديكو لفصدان لينكيغا توسي أدول تقاين حقيقة قدنان كبعدين الدريال كيب اللاباين مارك واجوجي إنا حاتا أجوابو ودامدا آنا لغش أو نكشقينين عمسون حدا عمسون كا أذيغتد وينا تراها واكا أذيغانكرا بلانا ربا اوكي وانا شقيستان فقدي واقدان كلا بكوس وحي فرت لغو في قيتر الصومالي والعك انا اقا مقضو الا داكي قضاني انا واكو برا ادنا واكو دقاق دا خلاص سو سيمبو قفكي دقالة لح دبيبكو واقدر جا قفكان دقالة يسنين بليس اسكدا في يوتيوب كليغا دقيسو ايا مرمركا اذين كانو اذيقا قد كبعد يوتيوب كلابح استبر سلاان سر هدامانتين اذيقا دي دمركان قلينا ان شاء الله والسلام يا سودو هذا غير فرح السودو هذا السلام عليكم.